السلام عليكم. تخيلوا معايا هذا كان باغي يترشح للرئاسيات في الجزائر، وماشي بعيد انه كان ينجح، لانهم كيختاروا غير حاشاكم راكم عارفين. المهم سمعوه، وشي نهار غادي يموت في شي live ولا شي فيديو كيطردق عروقو كيقول فرنسا ردوا ليهم la tour Eiffel ديالهم، الحديد ديال سكيكدا، الذهب. المهم سمعوا الفيديو تمعنوا فيه. ردنا la tour Eiffel تاعنا، ردنا la tour Eiffel تاعنا، حديدنا هذاك تاع سكيكدا سرقته من الجزائر، ردنا الذهب تاعنا اللي خرجناه. حان وقت الحساب يا فرنسا. اما ان ترد لنا حقنا، اما الحرب. واضح خميس مليانة حديد. مش مليانة ولا وهران ولا بالعباس، حقنا. المهم حديد حديدنا. حديد حديدنا وحنا ماليه، ردنا la tour Eiffel تاعنا. المهم متنساوش ديروا abonner واشتراك في تيك توك، متابعة وشكرا. نتلاقاو من بعد مع شي حاشاكم اخر.